حا زبر حا شين زبر شا حشا را زبر را حشرا آگے وقف حشر خا زبر خا شين زير شي خشي خشي يا زبر يا خشيا خشيا خا زبر خا لام زبر لا خلا خلا قاب زبر قا خلقا خلقا آگے وقف خلق خا پیش خو لام زیر لی خولي خولي قاب زبر قا خوليقا خوليقا ذال زبر ذا كاب زبر كا ذكا ذكا را زبر را ذكرا آگے وقف ذكر